أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي أدنقو عصبتهاي مع السند كسر الوالد ورك صباح نمي على سيدة ميديا يوال صباح نمي أحد أخذ أبو حساسي أي نوصو صادو فضلاً نلاتشوك حق حساسي محاد كالصعوتا شرقولك اللباد إيه فرسميسان اللونا ديقا يور رئيس الوزارة محمد حسين روبلي شرقولك أسو هرمود كيا هاي مدحويني هوري صوماليا كاليد تاليها ديديا عبكا هاي دوهاني محمد عبد الله فرماجو إيو الدلاغا قسلا فاد ياسين حاج الداهر إيو وزير دي تاغير سراء انقلاب كي دعي صوبي اللغو أفقن بي الرئيس الوزارة محمد حسين روبلي يتليه عيدا مدحو قدالك صوماليا جنرال أدواء يوسف راقي أو قيبك آشر قول ذا عصب شرعو دوان قطي جنرال أدواء يوسف راقي لغونا قطي وزارة دا قاشان ديقا وحاك قيب قلي سراكيل كميد هاي عيدا كحو قدالك صوماليا تسيدي أي وح وقد عين وزارة داسي قاشان ديقا أيانا لأغادي إن قرشها سيؤ أها أفك أوكليا إسلام مركاسنا لدمع سيهي إن ويرر حوغن لغو قادو أما قرشها لسكو أه رئيس الوزارة محمد حسين روبلي يتيم كيسا تليا أدواء أيا عيدا مدى أشيغي إن أيسان كمل من سياسة دا إسلام مركاسنا أسكريجي سياسة لغو أركال لعقاب دونا أيو يري تا أيا لو معنيي إن أي تاهي أفك أوكليا إسلام مركاسنا سيهو سيولا شقينيان مدحويني هوري صوماليا دوهاني محمد عبدالله فرماجو حقاها أوسو وحيسو قدبينيان إن مدحويني هوري صوماليا وإمن كدامع سيهاي قرشها لسكو أه ومد صوماليا دي جريتان كدولة دا فدرالك صوماليا سيكستبها أهاتي رئيس الوزارة محمد حسين روبلي يقفكستا أو تاغيرسان في جيغنان حوغان أيي كجيران لمانا أغا حلقة أوررسو قادي دونو فرماجو فهد ياسين إيا تيم كيساو أديغا أو كميد يهي جنرال أدواء يوسف راقي دينا عكال قد ديجي لو ديري ايدا روبلي او جواب كالاسو قد ديجي دوان وحا جواب تودا ديب لوغو عليي قد ديجي شان حبنود اح او سراكيل عيدان احا كواسي او باريي سرقال ايدي رئيس الوزارة هدالكا مدنا محمد حسين روبلي تلياها عيدان كبادا عبد حميد وحو رئيس الوزارة محمد حسين روبلي كو ايدي انو ديسان ايا دول او لي يهي عيدان كحو قدالكا قار احان خيطا عيدان كبادا arintan oo culays iyo xiisad culus dhalisay waxa fila Soomaaliya lagu eedeeyay inay rabtay inay dhaafsato dana doorasho oo Roble meelaha qaar uga fuqo isna laga dabiciyo xaaladda dalka guddi ayuu taliyaha ciidanka dalka u saaray ee daani guddigaasi waxay jawaabtooda soo celiyeen bilowgii todobaadkii hore balse waa laga diiday jawaabtaasi khamiistii ayay mar kale jawaabtii labaad u gudbiyeen taliyaha ciidanka xogga dalka jeneraal Odawa Yusuf Raage sida uu noo xaqiijiyay xubin kamid ah guddigaasi jawaabtii koobaad ee guddigaani waxay ahayd taliyaha ciidanka badda wuxuu ku dhacay dambi ciidan oo uu ku weyn karo xilkiisa waana in talaabo laga qaado dulka waxaa leh ciidanka xogga dalka gaar ahaan ciidankii badda cid walba oo dhisanayso dulkaasi waxaa laga rabaa inay la timaado sharciyad intaasi ayay ku qorneyd jawaabtoodii koobaad jawaabtii koobaad sidaan horay idinkugu sheegnay kuma uusan qancin Odawa Yusuf Raage iyo kooxdii gadaalka hagaysay shaqadaani waxaana guddiga lagu soo celiyey warqad waxaana lagu yiri soo cadeeya cidda dhisanaysa dulkaasi jawaabtii labaad oo ay khamiistii gudbiyeen guddiga waa intii hore oo lagu daray manna qaano cidda dhisanayso dhulka ee fadlan ha loo diro hay'adaha ku shaqada leh arrimaha dhulka jawaabtaas waxay guddiga gadaalka raaciyeen howshii guddigaani intaas ayay ku egtahay iyagoo malaha ka cararaya in mar kale lagu soo celiyo warqadda iyo shaqada kiiskaani sida aan horay u baahnay saraakiishaani waxay u badnaayeen xubno sumcad weyn ku leh dhinaca ciidanka xogga dalka Soomaaliya waxayna si weyn u fahamsanaayeen in loo dhiibay mudac siyaasadeed oo ay garanayeen cidda la rabo in lagu mudo taasoo keeni karta inay sabab u noqdaan xiisad cusub oo ka dilaacda dalka isla markaasina fadeexad culus lagu soo eedeeyo ra'iisul wasaare xilgaarsiinta mudane maxamed xuseen roble si kastaba ha ahaatee eedeentii dhulboobka ee lagu soo eedeeyay ra'iisul wasaare maxamed xuseen roble sidaas ayay fashil ku noqotay isla markaasina fadeexad weyn ayay dhaxda ka fadhiisteen farmaajo iyo dadka garbihiisa taagan ee la talinaya isla markaasina mar kasta jida qaldan ku wajahaya fadlan dib u daa wararkeenii hore ee calansida media xog xasaasi ah ciidamada ammaanka iyo rag hubaysan oo ku dagaalamay magaalada Muqdisho wararkii ugu dambeeyay ayaa ka soo baxaya faahfaahinadeeda ayaa waxaa laga helayaa israsaaseen ka dhacday qaybo ka mid ah degmada Kaaraan ee gobolka Banaadir kadib markii ay isku dhaceen ciidamada booliiska degmadaasi iyo rag hubaysan oo watay dareeska ciidamada militariga dawladda federaalka Soomaaliya ila dadka deegaanka ah ayaa sheegay in dagaalka uu yimid kadib markii ay isku dhaceen ciidamada ammaanka oo xilligaas
سي وضي هولغل إيا رقه بيسان أو مركاسي لسعودي موت بجاج لشيغي إنا يحوكو سو راعين تاسي أو مريسي حافد جمهوريا ورقا إيا شيغي إن عيدما دا بوليس كاي توغشو كدلين ميد كميد أي رقه بيسنا أي لدغال مين وحانا سيدو كلا أو دا وعفودو سو غاري سرقال لغو مقعاو دا أو دل مر أو أهتاليا كوحيغين كبوليس كاران سيدو كلا عيدما دا أيا لغو سو ورميا إنا يقعان تاكو ديغين كوح دالي ير أهي أو عيال وير أه كواسي أو دبات حوغن كوذي حافد جمهوريا كواسي أو إياغونا كوهبيسنا من ديو إياغبانغادو أو أيكو وحيالين جرين دوتك شعب كاهي سراكيش أمانك أو كهدلي أيا شيغي إن تلابو أدك أي كقادي دونان رقبور عداهي إياغ دالي يرادا أي سوقبتي إياغو إن تاسي كسي دري إن أي سي وذي دونان هول قلد اللغو حوجين أيو أمنيغا أي كسعودة هالكاسي كاران ايا وحا مدوينكي دمبكا تاغنا ديباتوين امني درا اهي يادا او ميشي اوغو سرريسي اي غارتي قيلادان تددك ديگانكا اي كنول دقمداسي مغالدا مقدشا ايا وحا هاتانكا تاغن حالادو اسبير سدي سيدا حيسد سياسديد ايا مدى امني درا تاسي او كو ادن حلقان دورا شد لسوغ ايو سيكستواها اهاتي عيدا مدي دولة فدرالكا سوماليا ايا امينكا قار توغو اسكو بدلين قار نداعد ايا اسكو بدلين وحا اي رادين ايان توغو داسين اي سوقبتان مرركا قار ندقال حوقن ايا كود احمرا مقالة مقديشو دينا عاكلا محيكا وضا حدلين احمد مدوبي ايا عبدي حاشي عبداللهي مدحوينها دولة قبلتك جب اللان مدن احمد اسلام احمد مدوبي اوها تانكسوغن مقالة مقديشا ايا كباللابي كلما سياسة ديت او لوغا حدليو حالة دعكران ايكا تاغن قودة حدلك سوماليا احمد مدوبي ايا مان تقابل قدوميها قولها اقل كسري عبدي حاشي وحانا لبدا مسول كولانكا كوه ليه سنتر فرتاق او لغا سو دورتي جبلان كولانكا ايا اجيد كيس وحا او اهاميد اسحق ورايسي اهي وحونكا دعاي هويغا ومغدشا كدقي اهي احمد مدوبي هقاميها مامولكا جبلان لبدا مسول ايا سيقار اهي ديرد او ساري سيدي لوغو قد بلها حيسا ده رايسي دورشو ينكا سيحال لوغا هلو حالة دقال قولكا اهي ايها تان لغو جرو مدحوينها جبلان ايا مقدشا وجوغو كقابقالك الشركة او اعلاميي رئيس الوزارة محمد حسين روبل كاسي او لفيل ايو انقو ان رسمي اهي لوغا قارو حيسا دا سياسة دا دالكا داني احمد مدوبي ايا سيدو كالوحي حالي كولاما هردع اهي لقاتين رئيس الوزارة احي قارسين تمودنا محمد حسين روبل او اي كلا حدلين ارمها تاغن ايو فوريتان كالشركة قولها ودتشيقا قران اي لفيل ايو سوماليا وحاوليد دود حوغن اي كتاغن تهي هنانك دورشاد او اي سيوين او دليلين معارادك او كو ايديي هوغانك دالك بوب دورشو سيكا سواها اهاتي مال مهاني افكي ايا جوخ دقبي مدحويني هوري سوماليا دوهاني كالتاليه محمد عبدالله فرماجو دينا عكالة قلمودوغ او قناح عروس دول ديكتاي لح كميد اي حلبان الامام الكاسي قدوميا بارلبانك قلمودوغ دكتر محمد نور قعال ورقاد او ديلاي وزارة دمالية دا قلمودوغ شيغي ان حلبان دا بارلبانك قلمودوغ قاركود مشاركة لغا جرتو ورقاد دا ايال لغو شيغي ان لح حلبان لغا جوجيي قلنا دا لبا بل ايو كا قيب قلقا افر فردي حلبان دا ايال لغا شيغي ان اي ديدين ان اي نقضان كوة تاغيرسان مدحوين قرقور او ان وحبك شيغين دليلها مامولك قلمودوغ حلبان داني ايا لغو ايديي اني عرقالب كن نغدين كلما دا بارلبانك وحانا سيدو كالي لغو ايديي بين ابور حلبان دا ايا لغو امري اني رالي قلين قرال اهي ايا مد اوراه اهي اي كبحيان وحيابه لغو ايديي مامولك قلمودوغ ايا هاد وحاكا تاغن قرقور تاغير اما مشارك ايا لغا جريا عيب وين ايا نكو تاهي جريتانك مامولك قلمودوغ حلبان دا لغناحي ايا وحاكا مد اهي كو حلبان عبد الله حرسي محمد لبا حلبان احمد عبد الرساق عبد الله سدا حلبان عبد الناصر ادن عثمان افر حلبان عبد القادر عبد الله بريسه شن حلبان مرسل محمد يوسف له حلبان داهر عبد شيخو dagaystow ogow haddaadan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatada dalka